Салом алейкум ва рахматуллоҳи ва баракатуҳ. وعلیکم السلام و رحمت الله و برکاته. Сана бошад устози азиз, як чӣ пурсиданӣ будам. Модари ман ҳамин 65-64-65 сола ҳастанд. Дар бораи ҳамин рӯзаи моҳи шарифи Рамазон солҳои пеш худатон медонед, ки ва ё вақташ ба мумкин набуду, намемондану дар мактаб маҷбури ҳамаё мехӯрондену маҷбур набудааст рӯзагирӣ. Мана акнун то қариб чанд сол 10 сол 15 сол Рамазон рӯзаи моҳи шарифи Рамазон нагирифтаанд. ҳозир худашон ҳамин сол ба Рамазона хай метавонанд гирифта. Алҳамдулилло чанд сол шуд гирифтодияну нафли ба ӯ қадар қувваташон нест. ҳамина чӣ хел кунанд ки аҷраши аҳамиятиянд? روزه نفل فرض نیست و سنت است، ثواب است، حتمی نیست. لیکن رمضان هایی که نداشتند در زمان شوروی و یک قرضدار میمونند و داشته میتونند. اگر رفت و داشته نتونسته از دنیا گذرند، بعد هر روزشان به یک تمام یک مسکین میتید. حالی که امکانیت دارند، خاصتا در فصل زمستان روزها که کوتاه میشد، مثلا کم کم روزه دارند تا به قدر امکان حرکت کرده قرضای صاف کنند. لیکن مثلا یک آدم سحر نیت کرده روزه گرفت، روزه رمضان، لیکن در کارخانه یا به یک اداره مخصوص بردن و روزش برای سنجیدن کنند روزه داری یا نه. اگر روزه دار گفت مشکل میشد. نه من روزه نیستم گفت اگر کنی آب خورد چی گفته تیاد رفتم آب خورد رایان که از ترسی آنها آب خورد روزش نمیشکند، روزه داشتن گرد با هر روزه مکن شکست کتا آماده نخورد و دوام دادن گرد. یعنی این خیلی مسئله ها حاضر هم هست، پیشم بود. یعنی آدم دیندار است یا دیندار نیست، بعضی کارخانه ها باید دیندار نباشد آدم، حتی خیشاش باید دیندار نباشد. سنجش میگذارونن اگر روزه باشد و کار قبول نمیکنم. مثلا خیلی جاها کار کردنم در کار نیو عموما. یعنی اگر روزتون یگام آدمی عشم و بقوت مجبورن شکناند و شما قرارتی قلبتان که شکستنی روزه نیت نکنید و اما اوبا اگر خورید بعد برآمده روزه داشتن میگیرید، دوامش بردن میگیرید و روزی شما درست است. از این هم بطر الله تعالی نقل کرد که الا من اکره و قلبه مطمئن بالایمان ولكن من شرح بالکفر صدرا. کدام آدمی که به گفتن سخن کفر مجبور شود، گفتن سخن خود مثلا پیشتر تا کمونیست نمیشدن، خدا نیست نگونگر چی کمونیستی نمیداد، اعضای کمونیست نمیشدن، مثلا خدا نیست میگفتن، زبان کده اگر خدا نیست گفت، لیکن در قرارت قلبش پر از ایمان باشد این آدم کافر نمیشد. الا من اکره و قلبه مطمئن بالایمان، قلبش پر از ایمان باشد، فقط زبان کده گوید برای خلاص خوردن از همین ظالم ها کافر نمیشد. این چنین روزه هم یعنی مجبور کرده شود برای شکستن روزه، ولی در قرارت قلبش نیت نکند و می پیاله آب خورد و برود و دوام تیاد روزش روزه هست، گناهکار نمیشد. والله تعالی اعلم. ولی قضایی هم واجب نمیشد سنه، چون که شما به خواهش خودتون روزتون رو نشکستید. همین آدمان هم میدانستن آخر برای همین بیچاره ها خیر روزه می شکسته کن اینا مجبور کرد زده است کته میخوردن میگشتن دیگه. بود سالهایی که اکو مجبوری هم نبوده است میدانستن و هم خیلی که پدرشون مجبور کردگی میشه نگفتگی هم خیلی گشته. همین اگر که نتوان اگر که داشتن نتوانن مثال گفتنی بودم که میتونن که در همین زنده بودگیشون در یک روز اجر هوا یک مسکین و تعام در 3 روز 3 مسکین و همین در زنده بودگیشون حساب کرده خیر کنه. این فقط برای آن موی سفیدها و پیرزنایی که الکی ناامید شدن، روزه داشتن دیگه باوریشون نیست دیگه، میدونن که نمیتونن داشته، قدرتش ندارن، بیماری ها دارن، داروها دارن، برای اینو مایلی. لیکن اگر کم کم میتونسته باشن در زمستانهای روزش کوتاه ها حرکت کرده دارن، یا مثلا روز کوتاه هست شب مبادل کنن به روزو عبادت کنن، زنده داری کنن و روز به خواب کنن، مثلا سبب میشد روزه داریشون.
همین خیل کرده تا میتونن غذای صاف کنن بهتر است. بعضی آدم ها وقتی پیران سال میشد برای وی روزه داشتن آسان میشد. الله تعالی بر دری روزه کشیدگی و بعضی آدم ها روزه داشتن، مثلا بعضی زن ها و بعضی مرد ها ماشاءالله دائما بینید روزه 2 روز 3 روز 4 روز روزه میدونه، 1 روز روزه میخورد، روز اکثری ایامش به روزه. الله تعالی برای وی روزه آسان کردگی. خودش 8 دری جنت است، یکی آن درها به نام ریان است، از وی در فقط روزه داران میدرند. بنابراین کسی که براش روزه داری آسان است روزه دارد، کسی براش صدقه آسان است صدقه بسیار کند، از دری صدقه به جنت میدراید. کسی برایش نماز کشاده شدگی است، کسی برایش یک کار آسان است، ولی کل وجهه هو مولیها فاستبقوا الخیرات. الله تعالی برای هر یک آدم یک خصوصیت میدهد. یک آدم صدقه و توبهش نیو، نکی نماز به خوب است، نمازهای شبه میخونه، روزه میدارد، لیکن صدقه و مزهش نه. یک آدم صدقه و خوب و روزه نمیتوند. همون کدام در الله تعالی برایتان که شدگی باشد، همون عمل برای شما آسان کرده شد، در همون عمل کوشش کنید. با حضرت ابوبکر پرسیدن که یا رسول الله یگان آدم هایمی که همون 8 در جنت همش در آید؟ گفتن که بله این تو گفتن. امید میکنم که ابوبکر از 8 در جنت میدارد. گفتن چون که نمازی بامداد نشده، الکی یک چند عملای صالح انجام داده شده. گفتند بعدی بامداد کی صدقه کرد؟ اون ابوبکر من. کی نمازی تهجد خوان؟ ابوبکر من. کی روزه گرفت امروز؟ ابوبکر من. همه کار رو من کردم میگفتن. بعد گفتن که ابوبکر از 8 در جنت میدارد. لیکن اگر کسی که از 8 در جنت نتواند، اقلا 1 در 2 در برای خودش لازم گیرد. بله، همون مثال از شما نقل کردید که من مادرتان وقت شنده هیچ کس روزه دار نگفتگی، مردم به روزه داری ترغیب نکردگی، انا همون وقتنده گذشتگی داملاها روز قیامت حاضرم، همون وقتم مسئولیتاشون وزنین است. شریعت به مردم نرسانیدن از ترسی فلانی ها یا از سببی فلان عمل ها، اینای هم خطر دارد. درست شریعت بیان کردن خطر دارد، لیکن بیان نکردن خطرش با کلانتر است. این خطرش عاجلی هست، در دنیا میشد ضررش رسانیدنه، لیکن نرسانیدن ضررش هم در دنیا هم در آخرت و ابدی شدنش ممکن. در دانشگاه میخوندیم، یک برادر خواب رفت در وقتی درس. بعد استاد گفت که نمی یک کرسی کشتی از بولی میلیون ها آدم جواب میتی، یعنی تو حاضر خواب رفتی، احکام شریعت به جای اینکه گوش کنی خواب رفتی در درس. پگه از بولی این مسئله های 1 ساعت اگر خوابید چند تا مسئله میگذارد در 1 ساعت. شاید همین مسئله تا آخری دانشگاه نوبتش نبیاد. امروز گذشت، همین اگر خواب کنید و نفهمید، همین کتی ممکن دیگر نشنوید. بعد آدم ها میپرسد نمیدانید. اما گفته بودن که همین یک اصطلاح میلیون ها آدم به جواب میگوی روز قیامت. شریعت به مردم رسانیدی یا نرساند؟ نفهمیدگی باشد با مشکل است. برای چی آسیابی درس خواب کرد؟ برای چی آسیابی درس خواب نه؟ چون که شب چقچقه بسیار کردگی. همین مسئولیت است، جوابگری دارد. بنابراین اهل دوزخ میگفتن که لو کنا نسمع و نعقل ما کنا فی اصحاب السعیر. اگر ما میشنیدیم و میفهمیدیم ما امروز دوزخی نمیشدیم. و برای چی عالمان اسلام حتی کافرها هم روز قیامت لعنت میکنن؟ میگوید که اگر شما دعوت میکردید تا ما امروز دوزخی نمیشدیم. همین مثال هم در اروپا همین بعضی داملاهاش در کوچه ها میکروفون مونده دعوت میکنند. میکروفون موندگی در کوچه دعوت دارد. مردمی خودی نیمیسای خودشه، انگلیچنای خودشه دعوت دارد، هیچ کس کارش نید. و آدمای هم آمده انتریسوات میکند، یعنی این چخل دین بوده است، یا کتاب تقسیم میکند و همون کتابانده بودگی چیزای شرح میتید به زبانی همون خداشون. در دانیه وقتی که سال 2005 پیامبر صلی الله علیه وسلم حقارت کردن،
баъзе кишварҳои мусулмонҳо вазорати шуъуни исломиш маҷлисҳо кардан. Барои чӣ Дания яъне пайғамбар саллаллоҳу алайҳи васалам масхара карду, карикатура карду, мусобиқа гузаронид? Чӣ сабаб шуд? Норвегия ҳам шуда буд, лекин асосан Дания. баъд омӯхтанд ки ҳамун баъзе мусташриқҳо пайғамбар саллаллоҳу алайҳи васалам дар китобҳошон ба забони худошон безеб карда тасвир карда будааст. яъне пайғамбар саллаллоҳу алайҳи васалам ҳақиқата баён накардагию сифатҳои бад кади баён кардагӣ. гӯё золим бошану, гӯё хунхор бошану, ҳамихекара васф кардагӣ ва онҳо ҳамин чиз ҳамун китобҳои худашонро хонда маълумот пайдо кардагиде дар бораи пайғамбар саллаллоҳу алайҳи васалам. бинобар ин гуфтанд ки якум кор бояд мо ҳамин маълумоти ғалате ки дар зеҳни мардуми Данимарк ҷойгир шудааст вай аввал тоза кунем, ҳақиқата барои онҳо расонем. чӣ қадар корҳо шуд, ҳатто ба забони Дания телевидение махсус кушода шуд, ба забони данимаркӣ васфи пайғамбар мешуд ва китобҳо навишта шуд. хеле мардуми Дания мусулмон шуданд. ҳоло ҳамин ба Шветсия аз Дания гӯшти ҳалол мебиёд. масҷидҳо дорад, мусулмонҳо дорад, марказҳои исломӣ дорад. хеле мардум, худи мардуми даниягиҳо ислом қабул карданд. баъди ин ки пайғамбар саллаллоҳу алайҳи васалам масхара карданд, ин бар зарари онҳо анҷомид. барои он ки вақте ки соли 2005 пайғамбар саллаллоҳу алайҳи васалам масхара карданд, тамоми давлатҳои мусулмонҳо алоқаша канд, алоқаи молӣ кард, байкоти молӣ кард ва байкоти сиёсӣ ҳам карданд. яъне посолствоҳошона гирон рафтан, сафоратҳошона сафорати Данимарка пеш карданд. аз Данимарк ба бисёр кишварҳо қаймоқу сиру ҳамон сири пукайку бук бисёр ба мазза сираш ба тамоми аврупою ба тамоми ҳатто то Арабистони Саудия мерафт. кишти қатӣ миллион ба ҳар давлат бо содирот мекард. ҳамаш алоқаи канд ба иқтисоди давлат зарба шуд ва инчунин ҳама фаҳмиданд ки тамоми давлатҳо онҳо ки рафту омада бас карданд, виза ҷорӣ карданд. мушкилиҳо ки шуд, мардум ин Муҳаммад кӣ будааст ки ин қадар пушти вай ҷангу ҷанҷол шуд гуфта баҳс карданд, кофтуков карда. дар натиҷа бисёр одамои Дания мусулмон шуд, бар зарари онҳо анҷомид кор. барои он ки ин дин дини Аллоҳ аст. олимҳо меҳнат карданд, натиҷа дод. бинобар ин ҳозир ҳамин мусулмонои Аврупо, мусулмонои тоза, мақсад аврупоиҳои тозае ки ислом қабул кард, ҳаминҳо аз онҳое ки сабаби исломашон шуд розӣ ҳастанд. вақте ҳамин мусулмоное ки кофир буданду мусулмон шуданд, ку мо бо ин мусулмонзода таваллуд нашудану аввал кофир буданд, баъд мусулмон шуданд, кофирие чашиданд, ҳаёташа баъд ислома чашиданд, ҳамеша мебинед хурсанд, бисёр миннатдор аз ислом, ба ҳавас ҳамин диндорӣ мекунад. барои чи инкон як маротиба куфра чашиданд маззаша. вақте ки ислом қабул карданд, ино хушбахтие ҳис карданд. ва бубинед ино миннатдор ҳастанд аз онҳое ки онҳоро даъват кард. ҳамин гуна рӯзи қиёмат он кофирҳое ки кофир мурданд аз домлоҳо, аз илмдоро рӯзи қиёмат шикоят мекунанд ки шумо агар моро даъват мекардед, мо имрӯз кофир набудем, имрӯз дӯзахӣ набудем. бинобар ин бародарои илмдор масъулият ва азнин аст.